کہ سیاسی قائدین واسطے تے بڑے لوک کٹھے تھیندے ہن، تساں آکھو سارے انبیاء دے لیڈر واسطے کٹھے تھیو، جیڑھے انہاں تے قرآن اترے اوندے واسطے کٹھے تھیوو۔ یار خدا دی قسم ہے، میں تہاݙی قسمت اتے رشک کریساں۔ تساں سعادت مند ہو۔ اور ایندے برعکس جیڑھے لوگ دکان تے ٻیٹھن، جیڑھے لوگ گھریں وچ ٻیٹھن، جیڑھے لوگ اے سی وچ ٻیٹھن، جیڑھے لوگ دنیا داری لڳے پن، او وی سݨ گھنن دل دے کنیں دے نال۔ اے قبر دے اندر تہاݙے نال دکان نہیں جلݨی، قبر دے اندر تہاݙے نال ریال تے تہاݙے نال ڈالر نہیں جلݨے، مربعے تے زمیناں نہیں جلݨا، عہدے تے وزیر اعظم نہیں جلݨا۔ دل دے کنیں نال سݨ گھنو، تہاݙا کئی کم نہیں آوݨا۔ اگر ہݨ وی سمجھ ونڄو وقت وے، نال جلسی یا قرآن جلسی یا نبی دی شان تہاݙے نال جلسی۔ اوندے بعد میں ٹو the point میں ڳالھ کرݨ چاہندا تھی کہ گرمی ہے۔ ایندے بعد میں مبارکباد پیش کریندا تمام جماعت اہل سنت دے تنظیمیں کوں۔ میرے یارو، تہاکوں میں سلام عقیدت پیش کریندا۔ جماعت اہل سنت دے ذیلی تنظیماں، چاہے او تنظیم السعید ہووے، چاہے او منہاج القرآن ہووے، چاہے او دعوت اسلامی ہووے، چاہے نقشبندیہ سیفیہ ہووے، جتنا یا رسول اللہ کھڑن تحریک لبیک ہووے، تہاکوں سلام آہدا۔ اڳی تے جتنا وی مسئلہ ہووے، سارے ہک مٹھ تھی کری تے طاغوتی قوتیں دا مقابلہ کرݨے۔ اے ڳالھ ہو کہ لکھدے ونڄو دل دی تختی تے۔ اے مختصر میں ٹردا جلدا اور اڳے دے جلدے جلدے میں حکمرانیں کوں آہدا، اے حکمرانو، تہاکوں حکومت ہیں واسطے ملی ہے جو تساں اسمبلی وچ ٻہہ کرے تے اپݨا تنخواہیں ودھاؤ؟ غریب دے اتے ٹیکس دے اتے ٹیکس لئی ویندو، اوندا شام دا آٹا کینی، گھیو کینی، تے تساں سینیٹ دے چیئرمین دی 8 لکھ، 10 لکھ تنخواہیں بݨائی ویندو، 12 تے 6 انہیں دے 18 نوکر چاکر بݨائی ویندو۔ اور تساں ہیں واسطے آیو ایران دی اسمبلی وچ، اسمبلی دے اندر انہیں نے جھنڈا سارے سویڈن دا۔ کیا تساں مسلمان نوے؟ کیا تہاݙے نال اے عہدہ وزیر اعظم دے نال تہاݙے جلسے؟ اساکوں بڑا پتہ ہے، اساکوں پورا پتہ ہے، اساکوں پاگل نہ سمجھو۔ ایکوں ذرا تلے کر، اساکوں پاگل نہ سمجھو۔ ذرا مجمع کوں ݙیکھݨ، ایکوں تلے کر۔ ذرا تھوڑے میکوں گرمی وچ ڳالھ کوں جوش ڳالھ کرݨ ݙے۔ اساکوں پاگل نہ سمجھو۔ تساں جیڑھا کجھ ڳالھیں کریندے کھڑو، اے روایتی تہاݙیاں ڳالھیں ہن۔ اگر تہاکوں کرسی پیاری ہے، تہاکوں وزیر اعظم دا عہدہ پیارا ہے، سݨ گھنو دل دے کنیں نال، اساکوں مدینہ پیارا ہے۔ تہاکوں وائٹ پیارا ہے، وائٹ ہاؤس پیارا ہے تہاکوں، تہاکوں انگلینڈ پیارا ہے، اساکوں مدینے والا سبز گنبد پیارا ہے۔ دل دے کنیں نال سݨ گھنو۔ اور اساکوں پتہ ہے تساں، اساکوں پتہ ہے شاہین صاحب، اساکوں پتہ ہے تساں بھکاری ہو، تساں سر چا تے نہ وے الا سڳدے، پتہ ہے اساکوں۔ اساں پاگل نہیں، اساکوں سارا پتہ ہے۔ تساں نہ الیسو، تساں ایویں روایتی شرح مذمتاں دا بیان کریسو۔ اے کہنا کریسو بھئی سفیر کڈھ چھوڑوں۔ سئیں سفیر کیوں کڈھوں؟ اساݙا تاں گرانٹاں بند تھی ویسن، اساݙے تے قرضے بند تھی ویسن۔ او سݨ گھنو، او حکمرانو، اساں ایجھی گرانٹ دے اتے لعنت بھیجیندے ہیں۔ اساں ایجھی گرانٹ دے اتے لعنت بھیجیندے ہیں۔ پہلے تساں گرانٹاں گھن کرہیں تے کیڑھا نہر دا، تساں کھیر دا نہراں وہا ݙتے نا۔ پہلے تساں سود دے اتے سود چا تے اللہ رسول نال تساں جنگ دا اعلان کیتے۔ تساں کیڑھا دودھ دا نہراں وہا ݙتے نا۔ او دنیا دے حکمرانو، سݨ گھنو، سارے ہک تھی ونڄو۔ احتجاجی ریلی، میں مبارکباد پیش کرنا تمام حاضرین اور بالخصوص جماعت اہل سنت دی تمام تنظیمات دے صدور، عمائدین، قائدین کوں۔ تشریف فرما تھئے ہو۔ اللہ تعالیٰ اساں ساریاں دی حاضری قبول فرماوے۔ اور فرداً فرداً میرے خیال ہے تمام دے ناں سٹیج تے آ چکے ہیں، رپیٹ دی ضرورت نہیں۔ تو بس وقت کوں سامݨے رکھیندے پئے ہیں اور دعا دی طرف آندے پئے ہیں۔ میں تمام حضرات دا شکریہ ادا کرینا اور مبارکباد پیش کرینا۔ اور ہک ڳالھ ضرور اظہار تشکر دے واسطے، اے میکوں ݙسو کہ علماء ٹکر کیندا صدقہ کھاندن؟ حضور دا صدقہ۔ جاڳدے ہو بھئی؟ حضور دا صدقہ۔ طلباء۔ ککڑ کیندا صدقہ کھاندے نے؟ قرآن دا صدقہ یا صاحب قرآن دا صدقہ؟ علماء، ککڑ کیندا صدقہ کھاندے نے؟ قرآن دا صدقہ یا صاحب قرآن دا صدقہ؟ خطیب کیندا ٹکر کھاندے نے؟ قرآن دا صدقہ یا صاحب قرآن دا صدقہ؟ اے پاکستان بݨے قرآن دا صدقہ تے صاحب قرآن دا صدقہ۔ اللہ تعالیٰ دی عظیم نعمت ہے، اللہ دا شکریہ ادا کرݨا چاہیدے۔ اور صحیح خاطر ہے ودے، میں تمام احباب دا شکریہ ادا کرینا کہ جی میرے ضلعی امیر محترم فرمیندے پئے نا، خطاب بڑے تھی چکے اور گنجائش نہیں باقی رہ ڳئی، صرف اظہار تشکر دی خاطر کہ جناب جیڑھا اے پسینہ وہیندے کھڑے نا سئیں، اے آپ دے لباس اتے کہ جیڑھا پسینہ آیا کھڑے، اے کتنے قطرے زمین تے ڈھٹھے ہوسن، اے قیامت دے ݙینہہ نامہ اعمال اچ وزن تھیسی۔ ہاں، اے وزن تھیوݨے۔ میں نہیں بلکہ جتنی ساݙی خواتین، بچے، بوڑھے، ضعیف، جو وی جیڑھی حالت چ ہن، سارے کرب دی حالت چ ہن، سارے دی دعا ہے اللہ تعالیٰ اے ناموس رسالت دے جیڑھے منکر ہن انہاں کوں، جیڑھے اپݨا گستاخ رسول ہن انہاں کوں برباد کرے، گستاخ قرآن کوں برباد کرے، نیست و نابود کرے۔ یا اللہ اسلام کوں طاقتور بݨا، یا اللہ اسلام کوں کٹھا کر ݙے، یا اللہ OIC جو وی ہے، اللہ سئیں جو وی ساݙے مسلمان رہنما ہن، جیڑھے متحد کر کے انہاں کوں OIC کوں بلا کے انہاں دا نکتہ چینی کرے، انہاں کوں سمجھاوݨا چاہیدا کہ ساݙے اے قرآن کوں تے حضور صلی اللہ علیہ وسلم دے خلاف کیوں ڳالھ کریندے ہن؟ اگر کریندے ہن تے انہاں نال جنگ کرو، انہاں کوں تباہ کرو، اپݨے آپ کوں تیار کرو جنگ کرݨ واسطے۔ کوئی وی وجہ نہیں ہے۔ ساݙی زندگی دا مقصد کیا ہے؟ ساݙی تاں زندگی دا مقصد ہے حضور دی شان، قرآن دی شان، عظمت قرآن، عظمت رسول۔ ساݙی زندگی دا مقصد ہے۔ اللہ سئیں جتنے اکابرین آئے، جتنے